وڃ ڪو دوست ئي نٿو اچي ڪو چانهه بانهه پيئي. ابا ڪاڏي ويا هوٽل وارا؟ آيو با آيو. ها چانهه ڪيون آهي. السلام عليڪم. وعليڪم السلام. اري ڇا حال آ؟ ڪجهه به خير وي وي وي. دعا وڏا دعا. خوش آن ٻيو خير؟ دعا دعا. ٺيڪ لڳو پيو آن. الحمدلله ٻيو خير آ. ڀلا اڄ وادا نه آيا ٿي جا رستي وارن کي به صلاحون ڪري چانهيون پياريندو آن. بابا خير آ خير آ. هاڻي ڪڻڪان تيار آهن. گهٻرائڻ جي ڳالهه ڪونهي. هلو ٺيڪ آ مون چيو ڇا آهي ڀلا پنهنجا پئسا ٿي ڪاڏي به ڪري. هلو ڪجهه به خير وي وي چانهه پي چانهه پي. سڃاڻيس اٿو؟ ها ها پاڙي جو آ پاڙي جو آ. اي با جيڪو کپي اهو تنهنجي پاڙي جو آ جيڪو اچي ان کي صلاح ڪيون ويٺو آ. بابا خير آ خير آ هاڻي فصل تيار آهن. اڙي مار پوئي خدا جي مان ته ڏسان ٿو تون جيڪو ٽپي ٿو اهو تنهنجو يار آ بس ائين ئي يار هوندا آهن جا رستي سان اچي پوء ان کي سلام بس. وڏيرا السلام عليڪم وڏيرا. وعليڪم السلام ڪجهه به خير وي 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 چانهه. ڀائي وڏيرو وڏيرو ڪونهي. استاد تون چپ ڪر اسان کي پيائيندو آ. ها. ها. ابا ها ها. ڀلا چانهه چوينس هاڻي. حاضر بابا حاضر الله ڪري فصل ڀلو ٿئي. الله جي توکي دعا آهي ها. دعا ٿي. ته پوء وري به توهان کي ماني به کارائيندم هوٽلن ۾. اڙي بابا ڇو چريو آ جا ماڻهو پوزيون ٿا ڏين هي مار پوء ڊاڙي ڪجهه اٿي سهي. اڙي فصل تيار آ تون چپ ڪري ويهه بابلنگ نه ڪري. استاد ڪيڪ به چونجان ٿي بک لڳي آ. ها ڪيڪ به چئونس ٿا ترس ترس. اڙي ڪهڙو تنهنجي اوطاق تي آيا آهن تون ماڻهن کي ڪيڪ چانهه مار پوء غريب آ مري ويندين. خير آ خير آ. ابا ڪاڏي ويا هوٽل وارا؟ آيو ٻاهريو حاضر هو حاضر حڪم عطا جو. گهڻيون چانهيون چار سي. اڙي چار فل ڪيون آ چورا. ڇا فل؟ حاضر حاضر منهنجا ڀاء حاضر حاضر. ولي تاتي يار ڪيو هو محبوب ۽ عاشق ٻئي مشهور ڪري آيو هي محبوب ڏسي دل کي مجبور ڪري آيو هو محبوب ڏسي دل کي هو مجبور ڪري آيو. اچي استاد. بابا برا. اڙي پاڻي پيا ڇوڪرا. وري سئي نه اچي سگهندو. ٻي ڪنهن به بيماريء جو بيمار به ٿي سگهندو. مهرباني ڪڏهن. مان هاڻي هلندس سائين. هلي ٿو؟ ها. چڱو ماشاءالله ماشاءالله. اهو مهرباني ڪري ائين سڃاڻي ماڻهن کي چانهه پيار متان پورو ئي نه پوي جيڪو اچئي ٿو چانهه پياري ٿو. استاد مان به هلان ٿو يار. ها ڀا هلي ٿو هل بابا. وڏيرا اسان هلون ٿا ڀا. محبوب ڏسي دل کي مجبور ڪري آيو محبوب ڏسي دل کي مجبور ڪري آيو. ڳالهه ٻڌو ميرا صاحب. جي بابا جي. ها ها سمجهيو. نه بابا چريو آ ڇا؟ سيٺ مان تي ڪاوڙجي ويندو اوڌر ڪيان. اڳ ۾ تو تي پئسا جام آهن بابا اوڏي لکيا پيا آهن کاتا. بابا پنڌ تيار آهن تيار آهن. نه بابا الله حڪمن ساٽي ڏس خدا حڪمن سيٺ ڳالهائي ٿو اسان کي اسان جي روزي جو به خيال ڪندو ڪر بابا. بابا سيٺ کي منهنجي لاء چئو. بابا تون جي نالي مان راندو چوانس ٿو ته هن باهه لڳي ڪي راندو ٽانڊا ٿا اچي وڃن. ها پئسا ته هاڻي ڪونهن مان وٽ. بابا وڏيرا سائين معاف ڪر هاڻي اسان توکي ٿوري چوندا تون دڳ ويندن کي چانهيون پيار بابا بس ٻي ڳالهه مان نٿو سمجهان ٻه ڏينهن تون هلي مزوري ڪر پنهنجا پئسا لاء پوء تون وڃ هلي. اڙي ڇا ٿو چوي؟ اڙي اسان تنهنجا نوڪر آهيون وري اڙي ڪري ٿو ڳالهائين بابا هلو ڏي پنهنجا پئسا ڏي اٿ اٿ اٿ. ڪافي آ بيزتي. گاڏي ويا سڀئي. هل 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 اڳ ۾ ٿي هليو آ رستي وارن کي چانهيون ٿو پياري هل بابا هل هل اڳ ۾ ٿي لوائين جا بوائين جا نه اڳ ۾ ٿي هيڏي تڪ هيڏي. هل بابا ڦري آ پريون هل. اڙي. هل بابا اڙي اڙي نه ڪر هوڏي ڪوپو ٿو هل جان ڇڏائي ٽاپو باپو دڦيو پيو ٿي ڌوئي. نه ڪري ڇڏيئي ڀلا. مسئلو تيار آ. هنن کي وري به لڳي آ ته ڪوپو ٿو. يار ڪاڏانهن اچي ماڻهو ڪڙڪي ٿا پون چانهه تي به. واندا واندا منهنجي مٿي ۾ ٿا لڳن. ڌوئي وٺ ڌوئي وٺ جان ڇڏائي ته ڪنهن ته پياري سڄائي هي وٺ. ها. يعني وري رستي وارن کي چانهه پيو چانهه پيو نه جان نه پهچان اپني گهر ڪا مهمان. هاڻ تون وري ڌوئان ڪوپ ٻڌڻ جي ٿو ڪيان هاڻي. هل بابا. اڙي ڪاڏي ٿو وڃين؟ ٿو اچان هڪڙو منٽ جو ڪم آ. جلدي موٽ. اڙي.